حسن حسن ده خدا گاه کان از من را وکد. هفدری یارب گریده خنجیده کس ناوکد. شنبون به خبون تک و اینای وجود لازم برده ببند بنده و مخلوق سجود. بسم الله الرحمن الرحیم. به نام خالق رحمان و دلوان خدای عزیز دل دل و جان. سلاوکی گرم و دل. پیشکش خدمت داته هوره عزیز و خوشتوید کم. هویدارم هر جهلی سلامت و سرفراز و سرکتی به. گشت و سیرانید کن ده ناوچه و ده باژیر و ده منطقه جوربجور استان آذربایجان روژاوا ده پارێزگە آمده. هیروکه میوان شار جوان سلماسی گنده خوش اربانی نکو گند به سریم دیاره و خواستم بچن گشت و سیرانه که خوش ده به گنده دا بکن. به کرم خود گل مه و اکی با مه بن بو دیتنا برنامه وچری. هورین عزیز خوشتویه برنامه نوجینی ده گند خوش اوربانی دانه ده خدمت دهیاری گند جناب آقای فتاح باقری. احوال باشه انشالله. تشکر دیگه ممنون گل ممنون میگم گل خیراتون زحمت کشاندی. هم که بیر که بیا هم بیر که نهاتنا گل خوشحالم. گل سلامت به آقای باقری گنده می اوربانی چند ماله؟ حدودا 206 مال مال مال. نفوسا؟ نفوسا 1400 400 نفوسا. بله. ماشاءالله گنده که بر بلا و مزانه. بله بله گلی. شولا تنها زحمته. والله جا اندازه قوت ما بله دا جام. فکر کنم گندی و شولا و یلایتر کشاورزی بیته. کشاورزیه. بله کشاورزی و دامداریه. کشاورزی ما متاسفانه گلی دیمات دیمات آقای مکی من. درسته. آقای من حدودا 6 هفته اخت آقای من کلا دای دیمات بله. دامداری هر گنده دامداری تشو خواهید کن بله. همش الان گنده کنی چه خبره؟ کم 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 کم. آقا دستی تنشت ممنونم قربان شد. کم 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 توش نه. احوالی ده چون خولی من؟ والله باشم در باز کندم. نوی تبخی. حسن. خال حسن و جماعت همی عمر ترتی دو. بله از. خدا انشالله سلامتی خدا تراضی بشه. چند سال تو قربان دوی؟ خدا ده همه همه خدا ایره بونم. کلا دیره خودی بله من خود. لاب چند سال بین هم مثلا 6 سال اگه بی طبیعت چند مال بویده؟ تقریبا 30 مال بود 35 مال بود. که ماشاءالله میشه زیده بیا. بله علی والا نه بیا. هیتای گوت مال و صد مال تا پشت بکنه. بله بله. دیجن هم. بله. خالی متا چه شول عمل اکید که؟ والله هم دامداری یعنی کشاورزی تشتکی هم. فکرم گلاته چوندنی یا دیمش. بله دیم علی والا یا دیمش هر دانا خودی هدی اگر اگر تا باران بید تلی حاصل باشه. باران نیکی حاصل ما قوی نایتا. ای جوتیاره اوربان ده چینه جو خود اسمان ها. بله. برکت نه هاجی دی. بله افسانه. تماشاوانه عزیز خوشتوید گنده خوش اوربان دانه فکر کنم میجا با هم نشوم نه گنده که کتی دا قهوه خانه هبیتن زحمت کشا چایش من اینا و برادر عزیز خوش فکرم خدانی قهوه خانه توی بله. بله بله. احوالی باشه ان شاء الله. تشکر کم صاحب ان شاء الله. چند ساله تا قهوه خانه؟ بیجا 10 ساله. 10 ساله. بله. معمولا گندی می کردا کی مدیتنه؟ بله بله. و منطقه سلماسی دهنه. بله بله. جماعت ما مشتی تیره. بله بله. ای باشه جماعتی تیره بحثی چت یه گلاته؟ اکثر بحث کشاورزی خود که یک دامداری خود که یک دیگه مثلا. Baza min mesela ma çûrî em her ka biza ka çi hat ekse basa ka gemî me çi halî em بسا اکی اکی خو بکن. گویت از ماشاءالله سه همویا ها ها. بله بله به هم ایشی تلی دم ای بیتا دکانی بگه رئیسی مثلا دکان مثلا مغزی گه با هم کسی به. ده هم یعنی چوید گید و هم تشد ده هم گویت از ای که جماعت ایشی چیه بله بله. ما بهیست بود گوت میانه روژکی جاسوسی سالکی. دوزه دوزه. اما جو هر اونا هن 10 دقیقه بین ایره خلاصه. ایشان دوزه بله بله. از بگم هبینا شهر اگر کسی بخواد خدماتی اگه چکی که اول قهوه‌چیت برسن. فلان کس چونه چونینه. نه نه ایشی آجا، نه اوساس شده نه. برو برو معمولا آشنا اگر جماعت مثلا فلان کس میگه فای چونه دای ای قهوه‌چیت پس تو که نه ولی پس یا خود هم که چون فلان کسی بخواد نظرات چونه. بله اصلا پس یا خود شو آزادی تحت. بله انشالله قوت خدا انشالله سلامتی. تشکر. زستان گره شل خیو. میشه زستان بله شده خیلی مختلی وقتی مختلیه. میده که وقتی عمل ده که جماعت کی چه ایشی خواه عملی خواه. بهتر شد که هنگی. اینگه با قهوه خواه کسی هوت کنی قهوه ده خیلی سا سیم. ای نه هاجی کچنه. بله بله کیفانه بله. خدا انشالله سلامتی ده برای تماشاوان عزیز خوشتوی هم دگند خوش قربان دانه ده گشت و سیران خوب دومینن دو گنده ده هویدارم که بدلی ببید. خالی مجاز مستقل که گندی ها. سلام علیکم. سلام. اللهم صل علی سیدنا شان محمد. سلامتی. نویته بخیر خالی من شمسدی. ها شمسدی تا باش انشالله. از قربانت تمام خدا چند تمام. سال میته شمسدی؟ خود 67. 67. بله. باش الحمدلله سپی خود گریده. بله بله. شغل مالی خوش گیده. بله. هن شولا کشاورزید که؟ بله بله. راحت شد که داشته مشکل. بله بله. تا چه چینه؟ گنمه دا اندس. او تا چینه تا تلینه یا نه؟ بله بله. خدا خدا گنم چینه گنم رود گیده. بله، بله. یکو چند پر؟ خدا پا نه بس باش نه هندی باش خدا برکت ده. ها گیزه کو بیری ترم. ها بی گیزه کو بیری. بله. این سال چانه؟ این سال خوشه. این سال کوشش گرم کردی باش. بله والله. فقط گل اثر نمین چون کستر ببینتن گل. دست خدا خدا چه حسکت آبتن. روزی دستی بیه. چه دا ام پی قایلن. خودش یاد بینه بفی صد با اینه. بله والله. سه بینه شد که لید اولینه. لید اولینه. ایشالا که ده برکت بکیتی. قربانت. انگلا که خوشم اگر تخص. خدا تر راضی تشول عمرینی نه. از قربانت تر. قربانت. خدا حافظ. کم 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 کم. سلام علیکم حاج آقا اللهم صل علی سیدنا محمد چون باش انشالله حاج خانم تو چون کم کردی حاج خانم خیر خود تو باش انشالله سلامت احوالت باش انشالله الحمدلله باشم خداش در راضی. خدا انشالله سلامت چون سلامت. ممنونم سپاست کم حاج آقا تو باش انشالله الحمدلله خدا حاج آقا نوی دولت اگر بله قربان. نویج معمولا شیرینه ها. بله. بجن اگر اولاد ایمش بی نوی کوکله. اره ده خودی اونه بکرم طول ما اولاد آوکن. اره. اتفاقا گنده که سلماسی از شما دا نوی دسته دا میگوتی تا خیلی گوته از اون بروژا خوراد گرفت. بله بله واقعا راست گفت خدا انشالله سلامت کرد. خدا تا به بلا که. کی سال تشفت شو حاجی؟ 95 قربان. 95. بله. خدا انشالله صبح که در قسمت. خدا که قسمت ای اردیات کشی حمیا. این سال میر حاجی همون چون. بله هیچ نچونه بچن دو دهنه بله. خدا انشالله قبول کرد. خداش راضی به انشالله. از یه حاجی خانم حاجی خانم تو چند تا باشه انشالله. الحمدلله خداش در ده چوی حاجی یا نه؟ نه خی نه. حاجی تو نبی؟ نه خی نه به ظلم کردم. نه. حاجی دبو نبی یا حاجی؟ قربان هنگ امکانات چه نبود بنان ها نبود. اولای ما 85 خانویسی بو هنگی یکشی کسادی بو. راسته. پشت هنگا ده ننویسین ام 10 سالا نوبت راوستان. راسته. حتی نوبت گردن به خاطر هنده بود. درسته. بعد وقتی خون نویس هنگی تو نویسی با تنها چوبی. بله به ننویسی دل که دی بنویسی. فاتح رومی هات آگل برداز رومی ها رونش تبک کومه هم فاطمه نابینا نابینا اشر نچی گندش. نه انشالله چی نوبه. خدا انشالله سلامتی ده. نه حجیج حتما دیوار چینه بیاد نکته. بله بعد. Ya da çi bo tî bibiro. İnşallah ku her çê bîdin qismet. Ya qismet da. Xuda inşallah selametî bidet. Hacî şûla emel çi ke? قربان و دو پی بوم ایده شول عمل و کتم قربان. راسته. هشت سال عمری من ایده شول عمل چه بکم؟ بلا حدیث وقت شول عمل. کشاورزی فلانه. انها سرگیری که چکی بله نکی. بله بله کشاورزی دا. راست راست. بله من دامداری فلان چنینم کشاورزی هم حاجی گلک و فیود باز باش گیام بو همون قربان ارزانی فروتن دانه 4 میلیون و قرب و 4 5 ماه راست. نه الحمدلله بیا 5 میلیون 5 میلیون 6 میلیون جوتا پازی باش. بالاخره منو چلی نزان دیدم. نه والا سرنوشت خدا نه چیکه چلی نزانه. حاجی خدا انشالله سلامتی در خدا تا به بلاکت گل خیر هاتی سهر رو حاجی خانم دستی دج نهشتن ممنونم. فکر دکم اوه قدیمی ترین خانی بری بله گنده او بیدرسه. او یعنی نوی بیام من 6 سال عمری من نوی بیام او کنگی چی کنه بلکه 65 هفته سال هوا. درست. هفته سال هوا. سلام علیکم سلام علیکم یا الله اللهم صل علی سیدنا محمد چون باش ان شاء الله تشکر. کم که کم که خوش دیدم تو باش ان شاء الله تشکر که گل خیر تا تاریخ ها خانی برای نه زانی یا نه تاریخ دقیق نه اما نسکتی هفته 67 65 سال 65 سال بله همه یعنی تقریبا دیوانخانه قدیم هم بجنید بله مال ها ارباب یا ارباب یه گندی بیا دو نفر بودن یک عمر یوسفی بیا یک جه حیدر عتمانی بیا او عجما کرینوی زمانی پشت اینگی کت دستی آن پشت اینگیش مددک ما بو تقسیم بندی بزنه دانه ما و گندیا و درسته، بله درسته. بس لاب خانی برای قدیم اول بله بله لاب یک گونار هنگی درسته قدیم ها خانی و هر چیت کنده تقریبا هر ماله ده یک هانکی بله دگون بالاخانه چیت کن بله درسته هنی بینی بالا خانه بله بالا رخیم دیوانخانه بجنید بله بالاخانه حالا دیو تماشانه تجز خوشتوی در زمانه سورانی دا دیو یعنی خانی بله دیوان خانش یعنی تقریبا خانی که بالاخره یه خانه های مروفت مازنه که معمولا درونش نتیده بله درنشت جماعت معمولا وقتی تا نجید و هر چت گرن ایده قص بحثی چت گرن حالا بحث مثلا خردبون اورا به دور بی بحث بیا حیوان بینا و امی هنوی حفشی ها چی کن امی هرن مثلا درست. فلان عملی بکن مشکل گنده هوا تا آدم مشکل بحث گند خرد بکنه. بی خربون ها صحبو بله درسته. خب بود تشتی صحبو فتاح گودن که خوشه بله راست جان جو جو خرابون صعب بیجیم و کسان بجه دوم ترشه ها هم نه گرده نه قرب مالا دنگ بیجنین اما همون جا جا بیچه بونه موما بخونه مگود ده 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 یا فقیر قیزام علا بکنم فقید گوی قیزام لحکه تپسو پسیال مدکیو ولا خود دزانه وزی گنده قاقزمانی زوجی میو ولا خلک قاقزمانی مراد بیجه فقی حسن دنگ بیجه ایو ویا هرلو هرلي هرلو قیزام لدگوی فقیلا و ورم بخوازه یا بروینه او هکت من را خوازه ناروینه کتاب و قلم خوهلده گنده مدر کورلو آغ هرلو آه هرلو هرلو فقید گو قیزام لهکت دردی و از درمانیم ولا هكات قولي واز باغوانيم هكات سكي واز دكانيم كاتي هكات بس حالي حوالي مدكي وزي قند جري جرات بيجن قند قاقسماني ولا خدي زانا شش حاس براي مهناي از مراد بيجن فقي حسن دنگ بيجي وهرلو هرلي وقدام لوي صاحب سلامت آقا تا صحت بیا ربی خدا انشالله سلامتی بده تماشاوان تجز خوشتوی ده گنده خوش اربانی ده سلما سیدانه گرمده حاربن کنم که خود. Thank you. حجی مال دایی؟ بله مال ده بله. یا من رو سکانی هم چون بزانید. سلام علیکم حاج آقای عزیز خوشتری. اللهم صل علی سیدنا محمد. باش انشالله. باشم تشکر. نوع تبخیر حاجی. نوع کمال. خدا انشالله بگه قسمت به حاجی کمال. خودش ترازی به تشکر کم. اون گل خیات نه کم کم هنه جود قصه کن. کم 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 خوشم. کم کم رو کم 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 خوشم. تماشاهان عزیز و خوشتوی که داخواست هر کس که چون ابو مالا خودی زیارت مرقد خوشتوی مهر و محبت حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم و برنگ زیارت مالا خودی که خودی تعالی بیاد قسمت هر کسی که خوشه هم خدمت حاجی کمال عزیز و خوشتوی دونه قرار چند روزید که تشریف بشه و مالا خودی برای هر تشکی از پیروزباییت بجمه ان شاء که خودی طاعت و عبادت قبول کرد. خودش راضی به خودی که قسمت تا ان شاء الله خدا که قسمت جمعی بسلمان ان شاء الله. سلامت به ان حاجی احساسات چیه چه مالا خود؟ حالا احساس ما اکو ما که داغاز ما بو که روزه که بیجنم و فشت دکت تهری ویده. چند ساله تنیسی بود؟ 17 ساله. 17 ساله. بله. یه سالا چنده بود؟ سال 86 بود. 86. بله. شکر الحمدلله ته هم جاهل و هم سخوی او حجاج خوش بدن. بله ان شاء الله قوات خودی. چون که کسی هنکو واقعا مثلا 55 60 دو نویسیه نه بیا 76 76. هنها تمام هن مثلا ربانوت کنه به میلیون تینم مثلا دانه ده مزگات کلاس درس دیدن هن مدیتن مثلا خدای میجا چای و ری بیا نه دکت تازه دکت نه اکیو. حجی در رسمیت ما چنه معمولا حجی کتشه حجی جماعت چون تی دلاله حجی سر چون والله در رسم من ها نه نه ام تشنسه و موف خو حلالیت لی دستینن او ما حلال دکن مثلا بو کس که دلی کس که لمن مبات ما چون مثلا اکلی که ام حلال که مثلا ام جیم محلال که می ریدش شاید من نذاره جوری خدا بزانه مثلا خدا بزانه مثلا موفی متن گوش جنای متن گوش هم ام که حلالیت جنای خود استینن در رسم ما نه نه. حاجی شاید در رسمیت من گله که در رسمیت من جانن شاید هنده جی گازنده هبن. گله جارم برای خود دنی چون که از بخوشی چوم حجی مالا خود سیجاره خدا که در قسمت هم کسی. گله که حجیت ما واقعا وقتی تیتم مالا خودی سریع اول واقعا به اشتیاق که زورتنه اما پاشو جذب بازارات بن تش کرینه و او نه واقعا او اثر معنویه و حجیت دیگ دادن. بله. اره والا مثلا هنه ما نو کلاسش دیج نمه دیجیم مثلا تین عشق و اوک تین نویده پشتینگی دزارنه بازار دزارنه او کی نه نه خود مکی ده خود مدینه ده بازار مکی ده مکی باز مکی. یعنی فرصت که باشه بالاخره سه روزات ایر ساید ده عبادت بکی او کی بکی مثلا هندی گود کنه بازار مثلا تشکرینی و تش او کی گای نه که مثلا او روزه همو جای نو قسمت. یک جای دو قسمت. 17 سال مرو حسرت بکشی بشم حالا خود ایریر بشیتن ها بازار تشی چینی نه و بله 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 بله. ایولا ها اوه بیزید اگر کم تبرکی ایریر گلایتر ها آواز زمزم. آقا آواز زمزم زیادتش تبرکی ها اوه بیزید اکچنه. باشه واقعا یعنی هم چک در رسمیت خوب واقعا و مخصوصا فشار اقتصادی دکو بالاخره جماعت فشاری دایه واقعا حجی حساب که اگه هنها الان ثبت نام که فکر بالای چند سال میلیون. بله بله هن الان دولت خود 200 میلیونی دستینه. درسته. 200 میلیون دستنه خرج دنی او که تحساب که 500 600 میلیونی که خب او حجیه بیتن کلش هزینه بکه یعنی کلش تشایر بکریتن حقیقتا دی قراره بشید اثر که معنوی. اگر اینها نکوم بچن صاحب خود هندی نکوم بچن. خب اندشین ها او دبر آسمانه دستی مدونه. ایولا دستی مده مثلا کن کیم که مثلا او کن اگر مثلا همو خربن او کن او دبر رسمی روکن همو حجیجی بکن هر دک. حالا جماعت مجید حاضر تماشاگران عزیز خوشای شاید یالا کس بیژن بابا حاج قرار بچیتن تشکی ما بینتن ها نهلیتن. بله. حقیقتا هم هست کن که در رسمی ما حسام بن سوک بن و واقعا قلبی ما و نیت ما اوه که ام قلب و دلی خوب خدای خو نزدیک بگن قرار بیدن تشاه ایره تشاه ایرج میروشید بگن. بله والله استانه بله والله. ان شاء الله که خدا بکه تا قسمت. خدا ان شاء الله. بومج حتما دعا بکه. سه خو خدا بکه قسمت جمعی بسلمان ان شاء الله خدای دوبایش بکه قسمت تیری. Yani ew rêyeke xweş e, sefeyeke cindî ye. İnşallah ku bi dil xweşî, bi keyf xweşî teşva te dê çîtin, bi xêr û xweşî jî inşallah tê stewene. İnşallah. Teşekkür dikem belê temaşevanê te ezîz û xoştevî em bo hemû heciyê xwe daxwaza selametî û serketinê dikin inşallah ku bi xêr û xweşî hemil dişine mala Xwedê ve bi selametî ve dê stewerin ve em ê jê bişine ziyareta heciyê xwe gel dewama bernama me bernama nûjînê hevrê bin. جماعتا گندش ویت هیتن هیدی او سلام علیکم سلام علیکم یا الله اللهم صل علی سیدنا محمد. یا الله جان باش ان شاء الله باید خیر کن تا چان تا باش ان شاء الله اهو تا باش هم چلو سر کنه. چت که باش ان شاء الله باشم از قربانت. نوی تبخی نوی محمد. او محمد باش ان شاء الله از سلام قربانت ببم ممنون. او محمد میشه تو قربانی توی؟ والله از قربان خود دنیای. ای خدا ان شاء الله سلامتی بده. خودت راضی بی. نبیسی اورو تا یک کلدوش گله خوشه. بله والله. بله والله. دیو کلدوش مال ده. والله من نگوتی اگه هست که ابی میبولا بوما باید هر چی کرد. کلدوش خوشه یا نه؟ خوشه بله والله. نورس خدا همه نورس نورس خدا همو خوشه. کلدوش رزق معی کدا یه زمان قدیم مشهور بود. تا که کلدوش مالکی چی کنه؟ دگونه جینا تجی دو دای تا کس گیره تج میانی معی. و بود درو دو کس گرتیه. رون مالی تخوین. آه رون مالی رون مالی تخوین نه پیدا نبید. پیدا نبید. پیدا بید جماعت هم کس امکان چنو به گرونه گرونه. گرونه بله. بله والله. کلدوشا که گوشت علو که اینا دار گله خوشه. بله 100%. بله والله. کیف دکی کلدوشی دیدن؟ والله گوشت پازو یه به کزک چید گنجن کو کسی پازو نودون. آها. دهنی پازو حالان دن کزک نودون. گوشتی هوش تا دیگه قیلی لاف چیت دو. راسته راسته. بله. ده دو سه خوش ده کلدوش حتی تنه چه؟ اگر قسمت به ته. ها کانی از بزام میدو. تجربه تا کلدوش ها نه. بله ده چرا بند. یا هم خودت خورنیه. نه خیلی نه جینو هم تا خور. آه خدا ان شاء الله سلامتی. خداش درازی به. نو بخیر. نو سیامکه. سیامک تا چه عملکیت که؟ خدا به کشاورزن دامدار گندی نبلخه. آه بلا معمول کشاورزی چه چینه گلتر؟ چوندنی و چیه؟ چوندنی مرزی ده گنم و جه بله. گنم و جه. این سال چه وضعیت تو؟ این سال شکرش کی باشه. نقطه سال باش اونها است فکرم سرموز. بله بله فقط کی سرش کی بینه. سری دیگه. بله. گل سال که قربان وانه دوسته بله بله. سال که گرم نکرد. گرم نکرد هم هوای چه مرگ نبود خوش نبود یعنی چون باران بود سر بود گرم نهاد حالا حتی نوجم هست و دل که مرا راسته. والله از شهر داشتی از تازه ایروکت هاتم تماشاان عزیز خوشتوی ایروکت تقریبا تقویم اومد و 29 اردیبهشت ماه. اردیبهشت ماه بله. یعنی هم تاتن هر هوا سار بود. والا حتی نوجم صبح دل که نه بر صبح خود گاز های دو. گاز مه بله. شکر انگو گاز های چند چند سال 4 5 سال. هر کلدوش دو. هر کلدوش. چرا رزقی که تقبولینه؟ نه رزقی دیجم قبولن. کلدوش رون سربوش اخ آسیده. کفتنه سر سفتنه آخ آسیده. دولمنه بلومنه آخ آسیده. کبابن چند ببابن هرو هرو پیدا نبن آخ آسیده. باشه تا بگیر دا آسیده ما آسیده چه مشکل؟ آسیده حسانه انسان زوج تیری که پیرون مالی تی چکن ارته و انسان جای اگه اونان حولو اگه با انسان تا بچی چولی تتکایی جیبادی گید بای که خدا ببی اما کلدوشی تنی که هاو قابل می و هاو امونا ببی چولی به هندی دیدین آخ آسیده. راست راست آسیده بخو قحم خوب باده. بله. خدا ان شاء الله سلامتی بداد. برای تماشاگران عزیز خوشتوی دو گند خوش قربانی دارم برنامه پیشکش خدمت داد کن گل دوام برنامه هاور بین کم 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 کم. ها فتانو که نیاز اصلی و گندی مه گندی قربانی چیه؟ نیاز من های اصلی طرحادی اولی. درسته. چند درصد اجرا کردیه؟ تقریبا 6 درصد من اجرا کردیه. 6 درصد من اجرا کردیه. تو من اینترنت ما ضعیفه. اینترنت ولی من اینترنت تست که ضعیف بود. بله گری ضعیفه. اصلا همراه اول اصلا کلا چنه ایران سه نقطه به نقطه مثلا جيد بلنده ده. جيد بلنده ده. یعنی مثلا جو ده یعنی یو نه مش مشکلی ده نه. ها فتاهی که مشکلیت کنه هگ انجلوید ما مخصوصا دو گنده دو هنه حالا هنده گندید وکی گنده سرماسی از برای خود دمه دا مشکل آو کشاورزی جی هنه یعنی ملکیت آنجی کیم ضعیفه. بله ملک ضعیفه آو گنجلوید مخصوصا به خاطر شول بچکی سسته کن یعنی گنده دو نومینن بونا خاطر که درآمد چنه درآمد آن چنه مجبورن دو بوسن گره مج... خورا اشکی بکن. چت کن بنه جاهلیت من؟ والا جاهلی ما اکثرا ها کاربار شدنه. اکثرا کاربار شدنه. Kar baş dixwaz danî xwe şoxil nine. Durust. Ayenda wê çi ne? Hemû niha diçe mesela teref diçe mehkî diboste tê mehkî tê ew xerc dike dubare îsa diçe. Durust. Muşkilê de ne cahilê me kullen muşkilê de me ew çi ne? Deramet çi ne? Hofeta gelî piserî me ji gelek xweş e. Belê wele gelek xweş e. Ew çiyane no he yan ne? Belê hene belê. Ew çiya me hanî babezendî nî elbette yê hûde yanê yê hûde ye yê me nîne. Durust e. Babezendî nî. De hanî dîjnî de kora Evdila dîjnî de nalemetê ye no çiyanî nalemetê ye. Tiştek ji peyda dî pencereyê xanê yan ne çi? Wela he kêm e da heye belê kêm e kêm e belê. Belê. Belê temaşanê de îzo xoştevî geşta seyrana me di bernama nûjinê di gundê xweş e Urbanê re berev xilasiyê dişîtin. Teşekkür spasê li cemaeta Urbanê dikim ku waqenî rûkê germe de hevrê bûn ve bernameyekî ciwan me re pêşkêşî xizmeta we kir. Heta nîgeşta seyranekî dîtir, di gundekî dîtir te temaşevanê ezîz û xoştevî dest bên me Xwedayê mezin û bêheval bimîne xêr û selamet.